ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى لېكسىيەنى سىلەر بىلەن بىرلىكتە بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. گېپىمىز نېمە دېسىڭىز، ئاخىرقى قىسقا خەۋەرلەردىن باشلايلى. بۈگۈن ھازىر ئامېرىكىدا سايلىغۇچىلار چىسلانى ئېيتىۋېتەي. بۈگۈن 2020-يىل 12-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ھازىر ئامېرىكىدا سايلىغۇچىلار بېلىتى بەلكى سايلامنىڭ ئەڭ ئاخىرقى كۈنى، نەتىجە يارىتىدىغان كۈن. كىمگە تاشلايدۇ؟ بۈگۈن تاشلىنىۋاتىدۇ بېلەت. بۇ توغرىدا ھازىر پىرېزىدېنت ترامپ بىر ئاگاھلاندۇرۇش بەردى، يېڭىلا كەلگەن سىگنال. ئىككىنچىسى، ھازىر بۇ گېزىتلەر، ئەڭ مۇھىمى بۇ گېزىتلەر. ئۇنىڭ ئۈستىگە ھازىر يېڭىلا كەلگەن بىر خەۋەر، ئىككىلىنىپ قالدىم، ئوتتۇرىلىقتا شۇ خەۋەرنى دەيمەن دەپ، كەچۈرۈڭلار. يېڭىلا بىر يېتىپ كەلگەن خەۋەر، سىز بىزگە تونۇشلۇق شىتاۋ ئەپەندى مۇشۇ دەقىقىدە كەلدى. ئامېرىكىدا 68% بېلەت، سايلام بېلىتى، دومىنىيون. مۇشۇ بېلەت تاشلاش ماشىنىسىنىڭ كاشىلىسىغا ئۇچرىدى دېگەندەك بىر گەپنى قىلدى ۋەتەنداش. ئۇنى ئەتىگەنلىكى سىلەر بىلەن ئۇچراشتۇرىمىز، ئاللا خالىسا. ئۇنى ئۇ سۆزلەپ بولدى. ئۇنىڭ سۆزىدىن نېمە پۇراق چىقىدۇ دەپ تولۇق ئاڭلاپ بولالمىدىم تۈگىتىپ. بىراق ما مەسىلە بىر گەپ، ما مەسىلە، مەسىلەن، نېمە دېدى؟ ھازىر ترامپىزم ئامېرىكىدا ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلار ئۆزگىرىش ھاسىل قىلدى. بۇ ئېغىر گەپ. نېمە ئۈچۈن ئېغىر گەپ؟ 4 يىل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت ترامپ ئەپەندى ۋەزىپىگە كىرگەن، ئاقسارايغا كىرگەن 4 يىل. 4 يىل ئىچىدە ئامېرىكىدا 99%تىن ئارتۇق مەتبۇئات، ھەتتا ھازىر سىلەر كۆرۈپ ئۆتتۈڭلار، ئامېرىكا ئاۋازىدەك مەتبۇئاتلارمۇ ھەم پىرېزىدېنت ترامپنى تەنقىد قىلىپ كەلدى. لېكىن ئامېرىكا ئاۋازىدا كونكرېت ھالدا تەنقىد قىلغان ئىش بولمىدى. باشقا مەتبۇئاتلاردا شۇنى تەنقىد قىلىپ كەلدى. بىر دۆلەتنىڭ رەھبىرى، بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتى. ئۇلارنى قويۇپ تۇرايلى. بىر ئادەم، ئاددىي ئادەم، سىزدەك، بىزدەك ئاددىي ئادەم، ئاددىي ئامېرىكىلىق. ئاددىي ئامېرىكىلىققا ئوخشاش ئاددىي ئامېرىكىلىق دەپ پەرەز قىلىڭ. 4 يىل بىر دۆلەتنىڭ 99% پىرسى ياكى 90%لىك مەتبۇئاتى بۇ ئادەمنىڭ ئىش تەرتىپىگە ھۇجۇم قىلدى، تەنقىد قىلدى. يوق يەردىن پۇتاق چىقاردى. ئاقنى قارا قىلدى، قارىنى ئاق قىلدى دېسىڭىز، مۇشۇنىڭغا بىر ئىنساننىڭ بەرداشلىق بېرىش كۈچى قانچىلىك بولىدۇ، ۋەتەنداش؟ سوئال قويۇپ بېقىڭ. بىر ئىنسان سۈپىتىدە ئادەم مۇشۇنىڭ قانچىلىك بەرداشلىق بېرەلەيدۇ، بىر سوئال قويۇپ بېقىڭ. بۇنىڭ ئۈچۈن ئىنساندا ئىنتايىن قۇدرەتلىك ماتانەت، ئىنساندا قۇدرەتلىك بىر كۈچ، ئىنساندا ئۆزىگە بولغان ئىشەنچ ۋە ئىنساندا ئۆزىنىڭ كەلگۈسى ۋە ئەتراپىدىكى بارلىق مۇھىتلار توغرىسىدىكى ئۆزىگە خاس كۆز قاراش، ئۆزىگە خاس شۇ ئاساستا تىكلەنگەن پەلسەپىۋى ئىدىيە، تەۋرەنمەيدىغان ئىدىيە بولمىغاندا، بۇ ئادەم روھىي جەھەتتە ئۆرە تۇرالمايدۇ، ۋەتەنداش. مۇمكىن ئەمەس. مۇمكىن ئەمەس. لېكىن پىرېزىدېنت ترامپ شۇنداق تۇرۇپ كەلدى. شۇنداق چىدام، غەيرەت بىلەن كەلدى. 4 يىل ئۆتتى دەيلى. ئەمدى سايلامدا بۇ ئىش ھازىر، بۇ ئادەتتىكى ئىش. باشتا ئېيتتۇققۇ، بۈگۈن سايلىغۇچىلار جو بايدېنغا بېلەت تاشلىشى مۇمكىن. ئۇ كىشىنىڭ پىرېزىدېنت بولۇشىنى تەن ئېلىشى مۇمكىن، دېدى. بۇنىڭ ئۆزىمۇ، دەل مۇشۇنىڭ ئۆزىمۇ ئىككىنچى قېتىم سايلىنىمەن دەپ تەييارلىق قىلغان ۋە سايلامغا قاتناشقان پىرېزىدېنت ترامپ ئۈچۈن ئېيتقاندا، بۇمۇ بىر ئېغىر ئىش. چۈنكى بۇ يەردە رىقابەت كېتىۋاتىدۇ. دۈشمەنلىك ئەمەس، رىقابەت كېتىۋاتىدۇ. سەن ئامېرىكىغا قانداق خىزمەت قىلىشىڭ مۇمكىن، مەن ئامېرىكىغا قانداق خىزمەت قىلىشىم مۇمكىن دېگەن مەسىلىدە رىقابەت كېتىۋاتىدۇ دەيلى. ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ قەھرىمانلىقىنى سىز، بىز نېمە ئۈچۈن بۇ ئادەم قايتا ۋەزىپىگە چۈشسە، خىتاينىڭ ئەدىپىنى بېرىدۇ، خىتاينىڭ ئەدىپىنى بېرىدىگەن نۇقتىدا قوللاۋاتىمىز، لېكىن توغرا. كوممۇنىزم، ئاخىرقى كوممۇنىزم قورغىنى خىتاي كومپارتىيەسى. ئاخىرقى كوممۇنىزم قورغىنىنى بىتچىت قىلىش، ئەينى چاغدا رېگان سوۋېتلارنى بىتچىت قىلغاندەك، بۇ قېتىم كوممۇنىزم جۇڭگوسىنى بىتچىت قىلىش نۆۋىتى، بەلكى تەخىرسىزلىكى، ۋاقىت جىددىيلىكى، ۋاقىت قىستاڭچىلىقى دېگەندەك، مۇشۇنداق قىستاپ كەلگەن ۋاقىتتا پىرېزىدېنت ترامپنىڭ غەلىبە قىلىشىنى بىز ئۈمىد قىلىپ كەلدۇق. لېكىن كۆز قارىشىمىز، پەلسەپىۋى، ئىدىيىۋى ئاساسلىرىمىز ئامېرىكىدا ئىككى پارتىيە دۆلەت قۇرۇلغاندىن باشلاپ مۇشۇ كۈنگىچە مۇشۇنداق مۇسابىقە، رىقابەت بىلەن ئامېرىكا بۇ دۆلەتكە رەھبەرلىك قىلىپ كەلدى. بۇ قېتىممۇ شۇنداق سايلام. بۇ يەردە چوڭ مەسىلە يوق. ئىككى رەھبەر، ئىككى نامزات ھازىر مۇسابىقىگە چۈشتى دېگەن گەپ. بىراق سىز بىزنىڭ ئۈمىدىمىز، ئەمدى ئامېرىكىلىقلار قانداق ئويلايدۇ، بۇنى بىلمەيمىز. سىز بىزنىڭ ئۈمىدىمىز پىرېزىدېنت ترامپ جۇڭگونى گۇمران قىلىشى مۇمكىن ئىدى. ئەمدى ئارىلىقتا تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن مۇھاكىمە لېكسىيەم مەن نېمە دېدىم؟ 8-كۈنى بىر نۇقتىدا بىر مۈجمەللىك پەيدا بولدى دېدىم، ۋەتەنداش. 14-كۈنىگە يېقىنلاپ كەلگەندە، مەسىلەن، 11-، 10-كۈنى ئالىي سوتنىڭ تېكساس شتاتى تاپشۇرغان سوت نېمە، ئەرزنامىنى قايتۇرۇۋېتىشى بىلەن بۇ ئارىلىقتا يەنە بىر مۈجمەللىك، يەنى پىرېزىدېنت ترامپنىڭ ئادۋوكاتلىرى تاپشۇرغان بىر پارچە ئەرزنامىنى ئالىي سوت قوبۇل قىلدى. بۇ نۇقتىدا بىر مۈجمەللىك پەيدا بولدى دېگەن ئىدىم. بۈگۈن ئامېرىكىدا بېلەت، نېمە، سايلام، سايلىغۇچىلار بېلەت تاشلايدىغان چاغدا، سايلىغۇچىلار گۇرۇپپىسى، مەسىلەن، 538 نەپەر سايلىغۇچىلار گۇرۇپپىسى بېلەت تاشلايدىغان مۇشۇنداق دەقىقىدە، شۇنداق بىر كۈندە ھازىر بۇ يەرگە يېتىپ كەلگەن خەۋەر نېمە بولدى؟ ترامپىزم ئامېرىكىدا ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئىككى ئۈندەش، بىر سوراق بەلگىسى. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلاردا ئۆزگىرىش ھاسىل بولدى. بۇ جۈملە ئاددىي جۈملە ئەمەس. ھەم بۇ خەۋەرنى بېرىۋاتقانمۇ سىز بىزدەك ئاددىي ئادەملەرنىڭ ئاددىي تور بەتلىرى ئەمەس. بۇ تەيۋەندىكى دۇڭسىن شىركىتىنىڭ بىرى پۇلغا قارايدىغان ژىللار، يەنە بىرى مۇشۇ تور بېتى. ھالقىلىق پەيتلەر مۇشۇ تور بېتىدە بېرىلگەنلىكى ئۈچۈن بۇنىڭ ئارقا ئاساسىمۇ كۈچلۈك، ئىلمىي ۋە ھۆكۈم قىلىش كۈچىمۇ كۈچلۈك. بۇنىڭدا سۆزلەيدىغان ئالتە نەپەر سىياسىي ئوبزورچىنىڭ ئورنى بىرسى دوكتور، بىرسى پروفېسسور. مۇشۇلار سۆزلەۋاتقان قانالدا مۇشۇ ئىككى جۈملە ئوتتۇرىغا چىقتى. مەسىلەن، ۋەتەندىشىم، سىزنى ئويلاندۇرىدۇ، مېنى ھەم ئويلاندۇردى. نېمە دەيدۇ؟ غەربىي نۇقتا ھەربىي مەكتىپىدە ئوقۇغۇچىلار «ئامېرىكا، ئامېرىكا» دەپ توۋلىدى. ترامپىزم ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئىككى ئۈندەش، بىر سوراق بەلگىسى. ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلار ئۆزگىرىش ھاسىل قىلدى. مەن مەتبۇئاتلارنى يۇقىرى تونۇشتۇرۇپ كەلدىم. شۇ مەتبۇئاتلاردا ئۆزگىرىش پەيدا، بۇ قالتىس گەپ. بىز بۇنى ئارىلىقتا نېمە دېدۇق؟ پىرېزىدېنت ترامپقا ھۇجۇم قىلغۇچى مەتبۇئاتلار دېدۇق. نېمە دېدۇق؟ مەسىلەن، تور بەتتە ئېلىپ، مېنىڭ سۆزۈم ئەمەس جۇمۇ، ۋەتەنداش. مەن سىزگە 360 كۈن سۆزلەپ كېلىۋاتىمەن، ئۇيغۇر تېخى ئۆزىنىڭ سۆزىنى سۆزلەيدىغان مەنزىلگە يېتىپ كەلمىدى. ئۇيغۇر ئۆزىنىڭ سۆزىنى ئۆزى سۆزلەيدىغان تۆپىلىككە، دۆڭلۈككە چىقىپ كەلمىدى. ئۇيغۇر ھازىر دۇنيادىكى ئەڭ مەزلۇم، ئەڭ كۈچسىز، ئەڭ ئاجىز بىر مىللەت. بىز دۇنيا خەلقىنىڭ ئەخلاقىغا، بولۇپمۇ ئامېرىكا خەلقىنىڭ ئەخلاقىغا مۇراجىئەت قىلىۋاتقان بىر باسقۇچتا تۇرۇۋاتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇڭا مېنىڭ سۆزلىگەن سۆزۈم ئەمەس، مۇشۇ تور بېتىنىڭ، مەسىلەن، ھەل قىلغۇچ پەيت تور بېتىنىڭ سۆزىدە شۇنداق دەپتۇ، ترامپىزم ئامېرىكىدا ئاساسىي ئېقىمغا ئايلاندى. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكىدا ئاساسىي مەتبۇئاتلاردا ئۆزگىرىش ھاسىل قىلدى. ياكى ئۆزگىرىش ھاسىل بولدى. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش. يەنى بۇ ئۆزگىرىش ھاسىل بولدى دېگەن نەرسىنى مەن كىرىپ ئاڭلايمەن ئەمدى. قايسى مەتبۇئاتلاردا نېمە ئۆزگىرىش ھاسىل بولدى؟ ھازىر پىسىڭىدە، پىسىڭىدە گەپلەر چىقىپ قالدى. ھازىر مەن ئۇنى ئاغزىمدىن چىقارماي، ۋەتەنداش. بۇ گەپلەر نېمە دېسە، مەسىلەن، بۇرۇن جۈرئەت قىلىپ گېزىت يۈزىگە ئېلىپ چىقالمىغان پاكىتلارنى سۆزلەيدىغان مەتبۇئاتلار چىقىپ قالدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئۆزىڭىز چۈشىنىۋېلىڭ قالغان تەرىپىنى. مۇشۇنداق پەيتتە بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ. بىزنىڭ لېكسىيەلىرىمىز سىلەرگە شۇ يەرگە سۆزلەندى، ۋەتەنداش. خۇشۋاق بولۇڭ. ئاللا سىزگە مەدەت بەرسۇن. ھۆرمەتلىك ۋەتەنداش، ئاللا پىرېزىدېنت ترامپقا مەدەت بەرسۇن. ئاللا پىرېزىدېنت بولۇپ سايلانغان جو بايدېنغا مەدەت بەرسۇن. ئوتتۇرىدىكى ئادالەت تۇيغۇسى، ئىنساندىكى ئادالەت تۇيغۇسى، ئىنساندىكى ياخشىلىق، ئەخلاق ئىدىيەلىرى ۋە ئىدېئال غايىلىرى مۇشۇنداق كۈندە ئامېرىكا جەمئىيىتىدە غەلىبە قىلسۇن. مەن شۇنىڭغا تىلەكداشمەن، سىز ھەم شۇنىڭغا تىلەكداش بولىسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.